گینٹریاں نا ملاپ ہوئی رہیا ہے اور تھوڑا ہی فاصلہ رہی گیا ہے درمیان وچ۔ اے تساں تکن لگے نا میرپور سائیڈ نی گینٹری، تے اے تکو ہاں جناب سامنے اسلام گڑھ سائیڈ نی گینٹری، اے تکو۔ پورا جیہڑا گینٹری لیبر ہے نا، انہاں نا اجے اگے نہیں آیا کیونکہ اس لے گینٹری چلان لگے ہوئے نے۔ تکو ہاں۔ اور اس سائیڈ پر جناب اسلام گڑھ ہے اور اس سائیڈ پر جناب میرپور ہے اور مڈل وچ میں کھلتے ہیں، جیہڑا 3 میٹر رہی گیا نا، اس دے وچ میں کھلتے آواں۔ یہ میں ہن کھلتے ہیں جناب اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ پر جیہڑا نا باٹم نا لیول ہوئی گیا ہوا ہے، اور اس نے پر جیہڑا نا سریا بننے نا کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ بالکل جناب 16واں سیگمنٹ ہے جیہڑا اس نا سریا بنن لگے ہوئے نے اسلام گڑھ سائیڈ پر۔ دوئے گینٹریاں جیہڑیاں نا آپس وچ ملنے آلیاں ن، اور دیکھو درمیانی وایا تے کوئی نہ نا۔ اللہ تعالیٰ نی ذات نا کرم ہویا، الحمدللہ۔ اور اس نے چ اساں انہاں بندیاں کی نہ بھلی سکنے جناب، جنہاں کی کریڈٹ جانا وا، جنہاں نی ایفرٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ڈیٹ ہے 9 مارچ 2026 اور دن ہے سوموار نا، اور ٹائم اگر تساں کی دساں جناب تے تکو ہاں، صبح نے 6 بجنے آلے نے اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ ماشاءاللہ ہر ٹائم وچ تساں کی اپڈیٹ دتی ہے رٹھوعہ ہریام برج نی، اور شاید اے ٹائم جیہڑا نا رہنا سی، اس ٹائم وی جناب اج ولاگ سٹارٹ کیتا ہوا ہے، اور اس ویلے وی جناب تساں نال اپڈیٹ شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی۔ ویسے تے راتی 11 بجے وی آئے آں، 12 بجے وی، 2 بجے وی، 4 بجے وی، ڈے 1 تو لئی کے۔ اچھو ہن جلنے آں، تساں کی دسنے آں جناب کہ باٹم نا جیہڑا کم ہے نا، کتھے تک پہنچیا ہوا ہے، کیا صورتحال ہے، اور انشاءاللہ کنکریٹ پروسیس جیہڑا ہے نا، او وی تساں اسے ولاگ نے اندر تکسو۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو، اور تساں ساریاں نی پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ جتنا تساں پیار دینے ہو، جتنے اچھے اچھے کمنٹس کرنے ہو، اتنی حوصلہ افزائی کرنے ہو، تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ میں کہا تھوڑی سی روشنی ہوئے نا، تے فیر جناب تساں کی دساں۔ تکو اجے سورج جیہڑا نا او کونی نکلیا، اے ایتھوں جناب سورج میاں اچھسن، تے فیر دیہاڑی گرمی برساسن ساڑے پر۔ تکو ہاں جناب خوبصورت جا ویو۔ اور ہن تساں کی دسنے آں، ویسے میں رات ہی تاں نہیں ولاگ بنایا، میں صبح بناساں روشنی چ۔ تے تساں کی دسنے آں جناب دوواں سائیڈاں صورتحال۔ اے تکو جناب۔ گینٹری اسلام گڑھ سائیڈ اپروں اگے آئی رہی ہے، اور جیڑا درمیانی وایا نا، او ہن کٹنا جانا ہے۔ اچھا، میں تساں کی ہن پارلی سائیڈ لے جائی کے نا تے دسنا کہ کتنا وایا جناب وچ رہی گیا ہے۔ دیکھو وہاں کیسا ویو لگی رہیا۔ لو جناب، گینٹریاں نا ملاپ ہوئی رہیا ہے اور تھوڑا ہی فاصلہ رہی گیا ہے درمیان وچ۔ اے اتھوں تک لگے نا میرپور سائیڈ نی گینٹری، تے اے دیکھو ہاں جناب، سامنے اسلام گڑھ سائیڈ نی گینٹری، اے دیکھو۔ پورا جیڑا گینٹری لیبر ہے نا، انہاں نا اجے اگے نہیں آیا، کیونکہ اس لے گینٹری چلان لگے ہوئے۔ دیکھو ہاں۔ راتی جیڑا میں تساں کی کلپ دسیا سی نا، اس لے تے وایا جیڑا تقریباً 8 میٹر ہے سی، لیکن ہن جیڑا نا اجے مکمل ہوسی تے پھر جناب 3 میٹر تو وی گھٹ رہی جاسی انشاءاللہ۔ اس مومنٹ نا بڑی بے چینی والا انتظار سی اور آخر وہ لمحہ آئی بھی گیا۔ یہ دوواں سائیڈاں اپروں جناب، تساں کی میں ٹاپ اپروں ویو دسن لگے آں۔ تکو جناب کہ دوئے گینٹریاں جیڑیاں آپس وچ ملنے آلیاں، اور دیکھو درمیانی وایا تے کوئی نہ۔ حالے وی جیڑا نا، اے اجے پورا جیڑا 5 میٹر ہے نا، او اجے پورا نہیں ہویا۔ اسلام گڑھ سائیڈ اپروں جیڑا 16واں سیگمنٹ چلی رہیا نا، او اجے پورا نہیں ہویا۔ پورا ہوسی نا، پھر اس نا گیپ جیڑا نا ہور مزید گھٹسی اجے۔ اجے تقریباً ہاف ہے نا جیڑا، او باہر آیا ہوا ہے۔ اے تکن لگے سامنے۔ بڑے سپیشل جے مومنٹ جناب تساں تکن لگے ہوئے ہو، بہت ہی سپیشل، بہت ہی سپیشل۔ اور جیڑے بندے لور ہن جناب رٹھوعہ ہریام برج نے، انہاں نی خوشی نی وی انتہا جیڑی ہے نا، میں جانی سکنا واں۔ اور سپیشلی جیڑے اتھے نی جتنے بھی بندے اتھے کم کری رہے نے، ہائی آفیشلز تو لئی کے لیبر تک، سائٹ انجینئر، جناب ہر بندے نی خوشی نا جناب کوئی ٹھکانہ نہیں ہے۔ اور راتی میں تساں کی ایک کلپ دسیا سی، جسٹ اس وجہ تو کہ جناب اتھے ہر بندہ جیڑا نا بڑا خوش ہے کہ جناب الحمدللہ منزل ملی گئی ہے رٹھوعہ ہریام برج نی۔ اور جیڑے بندے گلاں کرنے سن کہ جناب یہ کدے نہیں بنی سکنا، تے جناب تساں اپنی اکھیں تکن لگے ہو ساری صورتحال کہ بالکل جنکشن بنی گیا ہے قسم نا، ادھروں بھی تے ادھروں بھی۔ نہیں تے اساں بڑے دوروں زوم کری کے تساں کی دسنے ہونے ساں، لیکن اللہ تعالیٰ نی ذات نا کرم ہویا الحمدللہ۔ اور اس نے چ اساں انہاں بندیاں کی نہ بھلی سکنے جناب، جنہاں نا، اس نے چ جنہاں کی کریڈٹ جانا وا، جنہاں نی ایفرٹ ہے۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو جناب باٹم، اور باٹم کی جناب بالکل کمپلیٹ کرنے لے نا، اور بس کچھ ٹائم بعد نا ادا کنکریٹ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی، اور اس طرح باٹم جیڑا نا 16ویں سیگمنٹ نا میرپور سائیڈ پر او فائنل ہوئی جاسی۔ اور اس تو بعد پھر جناب اس سائیڈ پر بھی جیڑا گینٹری مکمل آئی جاسی نا، تے پھر اس نا باٹم جیڑا ہے اس کی لیول کرسن، اس نی صفائی وغیرہ کرسن، جس طرح کہ تساں کی پتہ ہے۔ اور پھر اس سائیڈ پر جناب باٹم نے سریے نا کم سٹارٹ ہوئی جاسی۔ رٹھوعہ ہریام برج اپروں جناب تساں سپیشل ویو تکن لگے ہوئے ہو۔ دوواں سائیڈاں اپروں گینٹریاں جناب آپس وچ جڑنے لیاں اور بالکل جناب 3 میٹر تو ہی گھٹ جیڑا نا وایا رہ گیا ہوا ہے۔ صبح صبح نا ٹائم اور سامنے ویو جناب منگلا ڈیم نا، اور متاثرین منگلا ڈیم نا تحفہ جیڑا ہے، بالآخر اتنے سالاں نے صبر تو بعد جناب انہاں کی یہ تحفہ ملنے جائی رہیا ہے۔ ویسے یہ جو تحفہ بھی نہ ہوسی کہ جیڑا اتنے سالاں بعد کسے کی لبسی، کیا خیال ہے؟ عباس، اے پٹی رکھ۔ ہتھ رکھ نا۔ 16ویں سیگمنٹ نی باٹم جیڑی ہے، او اساں کی ساری صورتحال دسی ہے۔ سائیڈ وال نا سامنے جیڑا سریا نا، اس کی فائنل کرن لگے ہوئے۔ اے تکو ہاں۔ اور جیسے ہی یہ فائنل ہوئی جاسی، تے اس تو بعد جناب باٹم نی جناب جیڑی ہوسی نا شٹرنگ وغیرہ ہوئی جاسی، اور پھر اس تو بعد انشاءاللہ اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی، تساں کی او وی ساری صورتحال دساں۔ فی الحال جناب اساں صبح صبح نا ٹائم اپر جناب تساں کی میں اسپیشل جے ویو دسے نے، تساں تکیا ہوا کہ کتنے بجے میں ولاگ سٹارٹ کیتا ہوا ہے، اور اتھے نی ساری صورتحال جناب تساں نے سامنے۔ یہ بالآخر اللہ تعالیٰ نا خصوصی کرم ہویا اور رٹھوا ہریام برج آپس وچ ملی رہیا ہے۔ اے تکو جناب، بڑے اسپیشل جے مومنٹ تساں کی دسن لگے ہاں۔ اور اے مومنٹ تساں کی صرف ماڑے چینل پر ہی تکنے سا لبھی رہے۔ الحمدللہ، اور ڈے 1 تو لے کے اج تک نی ساری ہسٹری تکی سکنے سو۔ اگر تساں فرسٹ ٹائم اے ولاگ تکی رہے ہو تو جناب تساں کی کمپلیٹ ڈیٹیل لبسی۔ اج تو لے کے اس تو پہلے کس طرح کس طرح کم ہویا، سٹارٹنگ وچ کس طرح کم ہویا سی اور کس طرح اس نی بیس رکھی سی اور پھر اج تک کم کس طرح پہنچیا ہوا ہے، اے ساری ڈیٹیل جناب تساں جائی کے تکی سکنے ہو ماڑے چینل پر۔ اتھا میں انہاں ساریاں دوستاں نا، انہاں اپنے بھائیاں نا، بزرگاں نا میں شکریہ ادا کرنا جنہاں مکی بہت زیادہ سپورٹ دتی، بہت زیادہ حوصلہ افزائی کیتی، بہت زیادہ ماڑے ولاگ پسند کیتے اور ماڑے ولاگز نا جیڑا انہاں بے چینی نال انتظار بھی کیتا۔ انشاءاللہ اس نی باقی جیڑی فنشنگ نا کم ہے، او بھی انشاءاللہ کنٹینیو ہوسی۔ عید تو بعد فی الحال جناب اس نی جوڑسن اور پھر اس تو بعد عید نی چھٹیاں ہوئی جاسن۔ پھر واپس آنی کے جناب پھر ایک انٹری جیڑا نا اس کی ریموو کرسن، اے ساری لئی جاسی۔ پھر اس نی جیڑا 40 میٹر نا بیم ہے، اس نے تھلے جیڑے پلر لائے ہوئے، او بھی لئی جاسن۔ اور پھر اس تو بعد جناب پھر اس نی فنشنگ نا کم سٹارٹ ہو جاسی، پردیاں نا، سائیڈ وال نا۔ اس تو بعد پھر جیڑا لائٹس وغیرہ نا کم ہوسی، پھر اس نے اوپر جیڑا کنکریٹ پان لگے جناب، او لیولنگ کرسن۔ پھر اس تو بعد جناب اس نے اوپر لک پیسی اور پھر ساری روڈز نا کم ہوسی۔ بہت زیادہ کم اجے بھی پیا، لیکن او فنشنگ نا کم ہے۔ لیکن جیڑا مین کم سی نا، جس وجہ تو اے پل پینڈنگ ہویا سی، جس وجہ تو اے کم رکیا سی، او جناب ایہہ سی کہ اس نے درمیان جناب کوئی پلر نہیں بنن لگا اور بالآخر بنا پلر دتے ہاں جناب اے پل مکمل ہویا ہوا ہے۔ اور بہت زیادہ بندیاں سسپینس سی کہ کس طرح مکمل ہوسی۔ جیڑے ماڑے ویورز ہن، میں انہاں کیتا جناب اسپیشل ولاگ بنائی کے دسیا سی، اس نی ایہہ شیپ دسی سی کہ اس طرح جناب اے پل مکمل ہوسی، لیکن بالآخر اللہ تعالیٰ نی ذات نا خصوصی کرم ہویا اور دن رات نی محنت اور سلیوٹ پیش کرنے آں انہاں سارے جیڑے ہائی آفیسرز ہن، جیڑے لیبرز ہن، انہاں کی بھی۔ اے سی جناب اس لے تک نی ساری اپڈیٹ۔ اور ہن جناب تساں کی دساں کنکریٹ پروسیس، تے ہن انتظار کرنا ساں کنکریٹ پروسیس نا۔ جی جناب، اس سائیڈ پر تساں کی پتہ ہے کہ جیڑا لیول کرن لگے نا، او جناب اس سائیڈ پر کم کنٹینیو ہے۔ اور اس ویلے بھی جناب سامنے تکو کنکریٹ جیڑا مکسر ہے نا، او اتھا آئی گیا ہوا ہے۔ اور ہن کنکریٹ جیڑی ہے، او سٹارٹ ہوئی گئی ہے جناب روڈز نی۔ اے تکو۔ بہت تیزی نال کم جاری ہے اور جس جگہ پر سریا نی ضرورت ہے تو سریا بھی پینا پیا اور اس کی بالکل جناب لیول کرن لگے ہوئے نے، جس طرح کہ تساں کی پتہ نا کیمیکل وغیرہ پانے نے اور اس نے اوپر جناب نا پھر مڑی کیا ہے کنکریٹ پئی رہی ہے۔ یہ بھی جناب کم کنٹینیو ہے۔ ادھروں اجے انتظار ہے کیونکہ فی الحال ادھر اجے تھوڑا کم رہنا، جس طرح کہ تساں دسیا سی نا سائیڈ وال نا کم بھی ہے، باقی بھی ہے۔ میں کہا تساں یہ صورت حال بھی دسی لوی کیونکہ اس سائیڈ پر صبح صبح کنکریٹ جیڑی ہے نا، وہ سٹارٹ ہوئی گئی ہے۔ سامنے تساں کی اندازہ ہونا سی، سورج بس بالکل آخری مومنٹ پر ہے۔ اور ادھر جڑا ایریا بنتے ہیں نا، اس نے اوپر ٹاٹ وغیرہ جڑا ہے نا، وہ ڈالن لگے نے۔ ہن تکو توڑو توڑ، یہ تکو۔ اور پھر نال جناب اس نے اوپر ترائی وغیرہ جڑی ہے نا، وہ بھی لاسن۔ یہ جناب خوبصورت جے لمحات تکی رہے ہو رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور ادھر نی تساں کی صورت حال دسانا تا جناب تکو ہاں کیا نظارے۔ منگلا ڈیم نا پانی جناب بالکل نالے نے اندر لا گیا اور اتھوں بھی جڑا نا ہن آستہ آستہ ڈاؤن ہوئی رہیا ہوا ہے۔ اور کم نی صورتحال بھی تساں کی دسی ہے، بڑے اسپیشل جے لمحات تساں کی دسے لگا ہے۔ گینٹریاں جڑیاں نا دوواں سائیڈاں پر بالکل جناب جڑنے آلیاں ہن اور 3 میٹر تو بھی گھٹ وایا جڑا نا وہ رہی گیا ہوا ہے۔ اور ہن تساں کی تھوڑی دیر تک جس لے کنکریٹ سٹارٹ ہوسی نا، پھر تساں کی کنکریٹ بھی دساں۔ ویسے تساں کی ہن کنکریٹ پروسیس دسنا سی، لیکن جس طرح میں تکیا نا کہ اس سائیڈ اپر کم سٹارٹ ہے، میں کہا تساں کی کنکریٹ مکسچر اچھنا تکیا، تے میں کہا تساں کی اے اپڈیٹ بھی دئی چھوڑیے کیاں کہ روڈ نا کم جڑا نا اے بھی کنٹینیو ہے۔ اور اس نے اوپر جڑا تساں پتہ ہے کہ لیئر پان لگے اور لیول کرسن، اس تو بعد پھر انشاءاللہ نیکسٹ جڑا نا اس نے اوپر اسفالٹ پیسی۔ ٹاپ آلی سائیڈ اپروں جناب تساں کی ساری اپڈیٹ دتی ہے۔ روڈز نا کم جڑا ہے، جتھا کنکریٹ پینی پئی، او وی تساں کی دسیا ہوا ہے۔ اس تو بعد جناب جڑے سپیشل جے لمحات سن، او وی تساں نال شیئر کیتے ہیں۔ ٹاپ اپروں اسلام گڑھ سائیڈ اپر کیا اپڈیٹ ہے، میرپور سائیڈ نی کیا اپڈیٹ ہے، اور اس ویلے جناب اجے کنکریٹ کی انتظار سی کیاں کہ جڑا روڈز نی کنکریٹ ختم ہوسی نا، اس تو بعد پھر اگلی کنکریٹ شروع ہوسی باٹم نی۔ تے میں اس ویلے جناب آئی گیا واں بیس آلی سائیڈ اپر، اور ادھروں جناب میں آکھیا بھی ماڑے جڑے تکنے آلے نا، انہاں کی کمپلیٹ جڑی ہے نا، او اپڈیٹ دیاں۔ اور جناب تساں کی ہن دساں کہ اس ویلے جناب اگر ادھروں اساں ویو کراں نا بیس آلی سائیڈ اپروں، تاں تساں کی کیا جا منظر تکنے واسطے لبسی۔ بالکل جناب تساں بڑا سپیشل جا ویو تکسو اس سائیڈ اپروں۔ تے ہن جناب اچھو جلنے آں تے بہنے آں بوٹے چ، تے تساں کی جناب ادھروں وی ویو تکانے آں، اور پھر جناب اگین اساں جاساں ٹاپ اپر اور تساں کی دساں کنکریٹ پروسیس 16ویں سیگمنٹ نی باٹم نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ فائنلی بہی گئے آں جناب ہن بوٹے چ، تے تساں کی ویو تکانے آں ہن کہ 16 سیگمنٹ جناب اس لے سٹارٹ ہن۔ پل بن گیا لو، بن گیا، بن گیا جاگو، پل جی جناب، اس وقت میں سپیشل ویو تکایا ہوا ہے۔ اچھو ہن اگین جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر اور تساں کی دسنے آں جناب باٹم نی کنکریٹ اور اس تو بعد جناب اوپر باقی مزید کیا اپڈیٹ ہے۔ بیس آلی سائیڈ اپر میکی ٹائم تھوڑا زیادہ لگی گیا اور کنکریٹ جناب سٹارٹ ہوئی گئی ہے۔ 16ویں سیگمنٹ نی باٹم نی کنکریٹ ہے نا جیڑی، او جناب سٹارٹ ہوئی گئی ہے میرپور سائیڈ پر۔ الحمدللہ، فرسٹ ولاگر ہے، بہوں بندیاں نی وش وی آسی اج، الحمدللہ انہاں نی وش پوری ہوئی گئی ہوسی کہ جناب سب تو پہلے اس سائیڈ پر آیا وا، میرپور ٹو آیا اسلام گڑھ سائیڈ پر، الحمدللہ۔ باقی انشاءاللہ جس لے مڈل والا 3 میٹر جڑسی نا، تو اس لے تو پھر جناب کچھ اور ہی ویو ہوسی نا۔ بالکل مڈل وچ میں کھلتے آواں، جیڑا 3 میٹر رہی گیا نا، اس نے اوپر میں کھلتے آواں۔ ٹھیک ہے، اس سائیڈ پر جناب جیڑا 16واں سیگمنٹ ہے، اس نے باٹم نی کنکریٹ ہوئی رہی ہے۔ اور اگر اس سائیڈ سے دساں تے جناب باٹم نا سریا جیڑا نا، او بنن لگے ہوئے نے۔ اور چانس یہ ہیں کہ اج راتی جیڑا نا، اس سائیڈ اپروں کنکریٹ ہے نا، او کر چھوڑسن باٹم نی۔ کیسا لگی رہیا جناب تساں کی یہ ویو؟ اے مڈل والا وایا ہوا ہے، اے تکنے پیو، اے لائن ہے جیڑی، اے 3 میٹر رہی گیا ہوا ہے۔ پارلی سائیڈ جیڑی ہے نا، او والی مکمل ہوئی گئی ہے، اس سائیڈ پر شٹرنگ لائی سی، اور ہن تکن لگے او پمپ نا جیڑا پائپ ہے نا، او اس سائیڈ پر لئی آندا، اور ہن اس سائیڈ پر جناب فل کرسن، اور پھر اینڈ جیڑا مڈل کرسن۔ اے سارے پائپ تساں کی پتہ نہیں، انہاں نے اندر کیبلاں جے کونی پئیاں۔ اے جسلے سارے، اے ہن بس سیگمنٹ فائنل ہوئی جاسن، پھر اس بعد انہاں نے اندر کیبلاں پیسن۔ انہاں نے سامنے اساں تکن لگے ٹرمپٹ پلیٹاں اس جگہ پر لگی ہیں۔ اور 10ویں سیگمنٹ تو اگے جیڑا تساں کی پتہ نا، باٹم وچوں وی کیبلاں یعنی کہ سٹارٹ کرسن، اور اس نے پائپ جیڑے نے ٹرمپٹ پلیٹاں شروع کیتیاں سن۔ جیسے ہی یہ کنکریٹ مکمل ہوسی نا، اس تو بعد پھر جیڑا اس نا چھت ہے نا، اس کی اگے چکسن سامنے، چھت اگے چکی کے موری کے ٹاپ نا جیڑا نا سریے نا، او انشاءاللہ پروسیس سٹارٹ ہوئی جاسی۔ اور پھر اینڈ چ جناب، اے 3 میٹر جیڑا مڈل والا رہی گیا نا، جتھے اساں نی اے فولڈنگ ہے لگی ہوئی ہے، شٹرنگ لگی ہے، پھٹے لگے، صرف اے رہ جاسی پھر۔ ہاں، ٹھیک ہو جی؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ۔ مبارکاں ہون بہت بہت۔ اسلام گڑھ سائیڈ پر باٹم نیاں جیڑیاں کیبلاں نا، انہاں نے پائپ ہن جیڑے، او وی ہن بیس وچ لئی کے آئی رہے نے۔ اے تکن لگے ہو، بلیک پائپ وی تے دوسرے جیڑے بڑے پائپ ہن سلور۔ بہت تیزی نال کم ہوئی رہیا ہے اور انہاں نی کوشش ہے کہ جیسے ہی باٹم مکمل ہوئے نا، تے نال ہی جناب کنکریٹ سٹارٹ ہوئی جاسی۔ اور ہن تے مسئلہ ہی کونی جناب، اس سائیڈ اپروں اے جیڑا تساں کی نظر آئی رہیا نا، اے پائپ، اسے پائپ نے نال اک دو پائپ ہور لاسن تے جناب اس سائیڈ پر کنکریٹ فائنل ہوئی جاسی باٹم نی۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے ہن میں اجازت چاہساں۔ اور اس سائیڈ پر جناب اسلام گڑھ ہے اور اس سائیڈ پر جناب میرپور ہے اور مڈل وچ میں کھلتے ہاں، جیڑا 3 میٹر رہی گیا نا، اس نے وچ میں کھلتے آواں۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ تے اسے دعا نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔